سلام كبرات خطط في يوتيوب شانيل سينما سمرن لومو انت موترو زي تفر علي سبورتا وحبر تفر في مالكم كأيمالنا ونفتا لكم بخبر نقدم فدرشن كو عصو برسبانيا عسرا قنبوت نخبري بلوط حلو لدات سبانيا إيكر كاسياس معالتي حلو تلدات تبهيلا كتسمو سينم ኣብዚ ዓለት ማለት ዒስራ ግንቦት ዝተወልደ ወዲ 38 ዓመት ኢከር ካስያስ ከም ሓልቓ ጋንታ ብምዃን ምስ ሃገሩ ዋንጫ ዓለም ከም ዘለዓለ ኣይርስዕን ካስያስ ኣብ ዝሓለፈ ሰሙን ብዘጋጥሞ ናይ ልቢ ጸገማት ንኣፍቀርቲ ስፖርት ኣሻቂሉ ምቕናይ ይፍለጥ ንኽብሪ ዝገዲምን ብሉፅን ሓለው ልዳት ብምባል እዛ ዓለት ሃገራዊት መዓልቲ ሓለውቲ ልዳት ክትከውን በዚ ፌደሬሽን ተመሪፃ ኣላ ከምዚ ዓይነት ወቕቲ ንቡር እዩ እቲ ዘይንቡር እቲ ቅድሚ ሕጂ ዝተፈጸመ እዩ ኣብቲ ፍርቂ ፍጻሚ እንተርኢና ክለባት ዓዲ እንግሊዝ ዝከኣለን ገይረን ዝኽፈል ከፊ ኢለን በፂሐን ኣለዋ እዚ ዝረዳእና ድማ ናብ ሓንቲ ናይ መፈጻምታት ግጥም ንምብጻሕ ማዕረ ክንደይ ከቢድ ምዃን እዩ ግን ከዓ ነዛ ዋንጫ ኣከታቲልካ ሰለስተ ግዜ ምዕዋት እቲ ኣዝዩ ዝኸበደ እዩ ክብል እቲ ምስ ማድሪድ ዘጽንሖ ውዕል ክስጋብ 223 ኣናዊሕዎ ዘሎም ናይ ማእከል ሜዳ ኣርሓ ጀርመናዊ ክሮስ ንማድሪዳውያን ሕሉፍ ዓወታት ጋንቶኦም ብምዝኽኻር ከጸናንዕ ፈቲኑ ፈረንሳዊ ኮኸብ ኣጥቃዓይ ፒኤችጂ ኪልያን ምባፔ ቀዳማይ ዕላምኡ ንውድድር ጎልደን ቡት ምዃኑ ኣፍሊጡ እዚ ብሉፅ መንእሰይ ውድድራት ዋንጫ ዓለም ሩስያ ኮይኑ ዝተሸለመ መንእሰይ ካብቲ ብ36 ሽታት ንውድድር ወርቃዊ ጫማ ሊጋት ኤሮጳ ዝመርሕ ዘሎ ኣርጀንቲናዊ ኣጥቃዓይ ክለብ ባርሳ ሊዮነል ሜሲ ብ4 ሽቶታት ድሒሩ ኣብ ካልኣይ ተርታ ምህላው ይዝከር ንሱ ንፀወታ ሊዮነል ሜሲ ቅድሚ ምዕዛበይ ሓፂር ዕረፍቲ ድሕሪ ምውሳዴ ንፀወትኡ ተዓዚበ ክልተ ሸቶታት ምሰመዝገበ ድማ ናብ ደቃ ሳምርሒ ድሕሪ ምባል 90 ደቂቕ ተረፍ ስለ ዘሎ ዝኸሰርክዎ የለን ክብል እዩ ዘረብኡ ደምዲሙ ምባፔ ኣብቲ ክለቡ ኣንጻር ሬንስ ተካይዶ ናይ ምዕፀው ናይ ሊግ ዋን ፀወታ 4 ሸቶታት ብምዝጋብ ምስ ሊዮነል ሜሲ ክመዓራር ዘኽእሎ ክኸውን ከሎም ልዕሊኡ ምስ ዘመዝግብ ድማ ነቲ 5 ግዜ ንውድድር ኤሮጳ ውድድራት ዝተዓወተሉ ኣርጀንቲናዊ ሊዮነል ሜሲ ክበልፆ ክኽእል እዩ ኣብ መወዳእታ ግጥሙ 2 ሽቶታት ኣንጻር ኤባር ብምዝጋብ ናይ ሎሚ ዓመተ ግጥም ኣብ ኩሉ ግጥማት 50 ሽቶታት ዘመዝገበ ሜሲ ነቲ ኣብ 804 ግጥማት 601 ሽቶታት ብምዝጋብ ዝመርሕ ዝነበረ ክርስቲያኖ ሮናልዶ ኣብ 686 ግጥማት 602 ሽቶታት ብምዝጋብ ኣብ ክለቡ ዝበዝሐ ሽቶታት ከም ዝህልዎ ብምግባር ነቲ 643 ሽቶታት ብምዝጋብ ክብረ ወሰን ዘለዎ ፔለ ኣብ ምህዳን ይርከብ ዘንተሪፈን ዘለዋ 41 ሽቶታት ብምዝጋብ የርክቦ ደኸውን ክርስቲያኖ ሮናልዶ ንምምፃእ ኣንቶኒዮ ኮንተ ይቃወም ብምህላው ጁቬንቱስ ንኣሰልጣኒ ቸልሲ ማውሪዚዮ ሳሪ ተጣይቀሉ ምህላው ይግለጽ ኣሎ ዋላ እኳ ኣብ ቀዳማይ ዓመቱ ንቸልሲ ኣብ ፕሪምየር ሊግ ምስ ቀዳሞት 4 ከዛዝማ እንተኸኣለ ኣብ ፍጻመ ኤሮፕያን ሊግ ኣንጻር ኣርሰናል ፀወታ ዝፅበዮ እንተሃሎ ማውሪዚዮ ሳሪ ዝመፅእ ዓመት መዝነቱ ብፍራንክ ላምፓርድ ክትካእ ብወናኒ ክለብ ቸልሲ ሮማን ኣብራሂሞቪች መደብ ከም ዘለውን ይግለጽ ኣሎ ናይ ሴርያ ውፅኢታዊ ተፃወታይ ክርስቲያኖ ሮናልዶ ንምምፃእ ዘ ስፔሻል ዋን ሞሪኖውን ተቃውሞ ከም ዘይብሉ እዩ ዝግለጽ ሞሪኖ ናብ ፈረንሳዊት ሊዮን ወይ እውን ናብ ባየር ሙኒክ ክኸይድ ምዃን እዩ ዝውረ ዘሎም ባርሴሎና ምስ ኤባር 2-2 ኣብ ዝተፈላለየትሉ ፀወታ ንክልተ ሸቶታት ጋንቲኡ ዘመዝገበ ሊዮነል ሜሲ ኣብ ታሪኹ ንመበል ሻድሻይ ግዜ ንሽልማት ፒቺቺ ብምዕዋት ንኽብረ ወሰን ናይ ቅድም ተፃወታይ ኣትሌቲኮ ማድሪድ ቲልሞ ዛራ ተመዓራር እዩ ሜሲ ኣከታቲሉ ንሳልሳይ እዋን እዩ ንዛ ሽልማት ዝዓትራ ዘሎም ብሓፈሻ ኣብዚ ዓመት 50 ሸቶታት ዘመዝገበ ሊዮነል ሜሲ ንሻርሻይ ግዜኡ ነዚ ቁፅርን ልዕሊኡን ክበፅሖ ክኢሉ ዘሎም ትማል ቀዳም ናይ ደቂ ኣንስትዮ ናይ ፍጻሚ ፀወታ ሻምፒዮንስ ሊግ ኣብ መንጎ ኦሎምፒክ ሊዮንን ባርሴሎናን ኣብ ዝተኻይደሉ ንኤሮጳ ኣብ ምግዛእ ዝርከባ ተፃወቲ ሊዮን ነተን ንፈለማ እዋን ንስጳኛ ዝወከላ ናይ ባርሳ ምዛንአን 4-1 ብምዕናው ዋንጫ ዓቲረን ምስ ሃገራ ንሮይ ናብ ዋንጫ ዓለም ካብ ምኻድ ሓንጊና ዘላ ዕውቲ ባሎን ዲኦር 218 ኣዳ ሃገርበርግ ኣብዚ ፀወታ ብ3 ሽቶታት ሃትሪክ ምስራሕ ተዘካሪት ምሸት ሰኒዳ ምስ ክለቡ ፒኤችጂ ብምዃን ሻምፒዮን ፈረንሳ ዝኾነ ውልዶ ኮኸብ ፈረንሳዊ ኪልያን ምባፔ ዝበለፀ ተፃወታይ ሊግ 1 ፈረንሳ ብምዃን ተሸሊሙ
زودي عشر عامت تصوتاي إن سالساي تخططالي عامت زبالت أمن سيت تصوتاي بمخانون نايبينو تاريخ كتصحف كيليوم أولاد تاكر أي درجة زحزت ليلة زخونو زبالت حالة ولدات مايك ماغنان كريستوفر غالتير دوما زبالت أسلتان كوينوم تروح حمالوم أتكاي كلب ليلة لورك ريمي نزبالت الشطو زمز غبيني روم بفيديو تحجزا زدان خلام عالتي أبي وتهيئة زيارة سلام زحدر كلها قبل كابدان نتروتا كمزوت زغلت اسبانيوي قديم ماكالاي دانيا ألبرتو مالينكو غليتم فار كاب قدم انت زنبر تغري أمي سيبكن أبدك أسيون أم تشغركن نيرا كبلون نزحدش تكنولوجي زلو دقف غلت مالينكو أبنا يدان نتاريخو بزوح كمزحلفن كمسابون سنة أمراوي كعبي كمزخالني حبيرم كابدك أين العلي نتحقا قستيز في الطخينم كبلون نواغازي سبورت كبل مصردرو نويح كامزتا فرالي قليتم الساسالاسة تتصوتن دقفتمن أبك علي ألبرت مويتهم تمال سنبت أم معرابا ويغاندا بزقات أمناي جالبا متحال حدقم شو عاد تسبات مواتهم كرقاقت انكلو بعصر تتات زغو تصوروك هالو تهالواتهم زاقيت أي تفلتن تاجالبا العلحام سازخون تتصوت كوع سوغرن دقفتن حزام كابتي أم معرابا ويكفال تهاقر زركب وردا حويما نابرونغا ناتو قعزتن كلايو اتحادقا أقاتيمون تنكنا يتحرقا للعاقمة متعنان حما قناتة عير كمزنبرن نعيني مسخاخر تزاريبهم أبتلشن عصر تشدشن بتمسال حدقا أساسالة ساسعوتن دقفتومن أبك ألاي ألبرت كمزموتو يذكر أبزينة تتمسيقار تتصوتين عالمي كلب مانشستر سيتي بيب غوارديولا عمتاو دوموزو كو عصر تحمشة نبعي سرا مليون كبيلوم نتاقانتا انتو الصغي حموش عامتات نخالة دما عدلكو هاوي تبايلوم زيسبانيوي أسلطاني بيتو الصغي تمالي نستفانو بلجيماوي تخلقلاي بين سنت كومباني نمتكاو نإنجليزاوي تتصاوتاي كلب ليستر سيتي هاري ماغوير بقدام نتحاتي وكمزلوي نقرالوم تشيلاوي آتقعي كلب مانشستر يونايتد أليكسيس سانشيز كومونو نام نبور مليسو بخلو تقانتا تتت اللاب نت نمركب نعرف تقزيو أحتيرو بقوانو قابل ممركت مدمدي بخمزلو تقاليحم فرنساوي أتقعي كيليان مبابي نكلب باريس سان جيرمان كحادقا مخانوس لزتن به بارسيولونا ريال مدريد مانشستر سيتي زركب ان بركت زبالة عبيت كلبات اوروبا نقودايو بقربا يكتاتل اولوام أسلطاني بارسيولونا إرنستو بالبيردم غانتو مز فرنساوي أتقعي كلب أتليتيكو مدريد أنتوان غريزمان كمزتي تأمينم أرسنال أبلع اللي تقدم حجي أبيلا نخطة توفتينا زي سلطان بالجيماوي نايكم في تتصواتي تشايناويت كلب داليان يوفانغ يعني كاراسكو تقدس نتاكة تحدث كم تخل تنقيرم بجيكازي زا لندن نايت كلب نفرنساوي تخلاخلاي كلب سين إيتين ويليام ساليباون تأمتا جيراتو لكمزلا تفليت اللهم جرمناوي أكفافالي إلكاي غوندوغان مس كلب مانشستر سيتي نزلو وعلن منوح مستقانتا لزبك قبر وطينم فرنساوي أكفافالي كلب تشيلسي نقول كانتو ناب كلب باريس سان جيرمان نايم غاز تخلو أب قمت آتيو كفتشو مخانو تغليتم زين الدين زيدان تمالي غانتو بريال بيتيس كلت بارو أب تسعارتو لتوتم ربعي تغيار تتعوتاي نخطو عدل انتزو وهاب النيرو نقارز بيل أي مسلف كوان إلو مغلت بمهاب أتويل ساو تتعوتاي نمتعي أب ريال مدريد بوتاكم زيبلو أف إيموم كرز بيل بوغنو وعلي نخبك عجينا سلسة عمتا تيفولوم نزاقانتا كحد قلوم انت داد اليوم عمتاوي عصر شو عطا مليون يورو كخفلوني قلوم انت زي كوينو ولا اي سلفوني نابزخو ديب لين غولف انت تصاوتكو غنزبيك قرطمي بمبال ندك قانتو حاسابو كم زكافولوم كاب سباين ياستفنو زينا حبيروم مانشستر يونايتد معلب بول بوغبا كي تفلتم أبلع لي فرنساوي أكفافالي كلب ليون تانغوي ندومبلي أمبيراتو زلق والحتى كم زي تدف قلو إقلت قلو أسلطاني فرنساوي كلب ليلة كريستوف غالتير سمو مسكلوات أرسنال مانشستر يونايتد باير مونيخن تأساسي رزولم أي بوريوي ناي كمفتة تصاوتاي نيكولاي بيبي نغانتو وكسنا بتامخانو أرقاقيتم كلبات يوفنتوسن أرسنال نغري خاوي تخلخلاي كلب روما كوستاس مانولاس فوليك ولحتا غيرنا لو خمزلاون يورلوم زي خبركم تخطاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم ان مسغنا نلوم معلتي ادالنا لكم زنبرنا سبورت او تحسسات ابزازيمنا لنا ابكصالي بخال حبريتات كساب نرخب نخولنا ببزلنايو سلام انتعنان